سلام علیکم گلیں چاروکاں، ہر جاہ و ہر کجائے وش و شادان باتے۔ گلیں چاروکاں، مرچی ما وتی نیاد تہا دعوت داتا سنگت گپور گمگین۔ گپور گمگین بلوچی تامرانی ہما جوانیں ازمکار ایں کہ آئی ءَ گوں وتی جوانیں ازمکاری ءَ بلوچی تامرانی تہا یک شریں نامے پہ وتا اڈ کتا۔ ما مرچی جہد کنیں کہ چہ گپور گمگین ءَ آئی ءِ ازم ءِ بابت ءَ، آئی ءِ زند ءِ بابت ءَ چیزے جست بگریں۔ سنگت گپور، ما ترا مرچی وتی نیاد ءِ تہا وش اتک کنیں۔ وش نام بات۔ جی۔ گپور، انچو کہ ما مدام وتی مردماں، مہماناں کہ کاریں، ما آہاں جست کنیں کہ تو وتی پجار ءَ بکن۔ چو ہماہانی وڑا ما ترا ہم اے گوشیں کہ تو وتی پجار ءَ بکن تاکہ مئے زانوک ترا شرتریں وڑے ءَ بزاناں۔ درستاں چہ پیش من تئی لک منت ءَ گراں کہ تو من وڑیں نابزانتے آورت وتی دیوان ءَ جاگہ دات، تئی لک منت۔ سلامت بات ئے۔ منی نام گپور ایں، منی کماش ءِ نام یعقوب ایں۔ جی۔ ما مند گوبرد ءَ تعلق دار۔ تعلق دار، سلامت بات ئے۔ جی۔ شریں گپور جان، تو یک شریں ازمکاری ہمراہی ءَ یک شریں نبشتہ کاری ئے، یک شریں شاعری ئے۔ تو مارا اے گوشت کنئے کہ تئی نبشتہ کاری پیسر ایں یا کہ ازمکاری؟ تو پیسرا کجام شروع کتا؟ منی دل ءَ واللہ منی نبشتہ کاری پیسر ایں، پیسر ایں۔ ازمکاری ءَ۔ ازمکاری تو رندا شروع کتا؟ ہاں۔ نبشتہ من ہاسے نہ کتا، بلے بندات من چہ ازمکاری ءَ پیسر کتا۔ پیسر کتا۔ جی۔ او ازمکاری تو تقریباً رندا کتا۔ رندا کتا۔ شریں، یک ازمکارے تئی دل ءَ پرچا ازمکاری کن؟ بچا یک ازمکارے پرچا ازمکاری کن، ہر یکے وتی جواب ءَ وت دا۔ جی ہاں، بالکل۔ بلے چونکہ من چیا ازمکاری کناں، ہاں۔ یکے وا منی شوق ایں۔ ہاں، جی۔ دومی من لوٹاں چہ منی ازمکاری ءَ، منی قوم ءَ، منی راج ءَ، ہاں۔ میسجے برسی یا فائدگے برسی۔ برسی، بالکل۔ پمے ہاترا۔ بالکل، بالکل، برابر۔ اچھا، ترا ازمکاری ءِ سکین کیا داتا و چتو ترا اے سکین بیتا؟ چتو اے شوق ترا بیتا یا کہ ترا اے ذہن ءَ اتکا کہ ما وتی ازمکاری ءِ ذریعہ وتی چاگرد ءَ، وتی قوم ءَ یک میسجے بدیاں؟ کدی و چطور؟ ازمکاری ءِ سکین بچا منا اول و چہ شما رستا۔ جی ہو۔ چونکہ تو بیتگے، استاد بیوس بیتا۔ جی ہو۔ چہ ہماہاں چہ منا ازمکاری ءِ سکین رستا، و من چہ ہمودا تقریباً ازمکاری بندات بندات کتا۔ جی ہو، بالکل۔ شر نی، کائیں تئی وانگ و زانگ ءِ نیما۔ جی۔ تو تقریباً چنچو ونتا، کجام کلاس ءَ تک ونتا؟ من تو بگو نہ ونتا، ہاں۔ وانگ ءِ حساب ءَ نہ ایں۔ ہاں۔ من ونتا شش۔ شش کلاس۔ بندات ءَ ہو من گوبرد ءَ تا پنچ کلاس ءَ ونتا۔ ہاں۔ و ششمی کلاس ءَ من شتگاں مند سور اسکول ءَ۔ گڑا شش ءَ کہ من وانگ ءَ بیتگاں، شش ءَ وانگ ءَ من سرجم نہ کتگ و در اتکگاں، ہمینگو اتکگاں۔ بہرحال، ما و ہمے سرپد بیتگاں تو ایف اے، بی اے، انچیں چیزے کتگ، پرچہ تئی رویہ گوں مردماں، تئی گپ جنگ، اخلاق، چیز انچیں وڑے ءَ ایں کہ مردم ہمے سرپد بی کہ شریں زانتکاریں و تعلیم یافتہ مردمے۔ بہرحال، اے زاناں تئی لوگ ءِ ماحول یک انچیں چیزے بیتگ کہ تو چو سرپدیں مردمے جوڑ بیتگ ئے۔ منت وار۔ بہرحال، اے تئی باز شریں چیزے۔ اگاں تئی ہیال ءَ غفور غمگین ازمکارے مہ بوتیں، گڑا چی بوتگا؟ بیگواہ بوتگا۔ چتو مطلب بیگواہ؟ گار بوتگا۔ نشہ ءِ دمبا کپتگا؟ گندے انچیں گندی ءِ دمبا بکپتیں یا بیگواہ بیتیں، کس ءَ پجا میاورتیں، مرچی ہمے ازمکاری ءِ برکتیں، شموڑیں سنگتانی برکتیں کہ چار مردم مارا پجاہ کاری، گڑا آ تئی وڑیں سنگتی ءِ، استاد بیوس وڑیں سنگتی ءِ برکتیں، بدولت۔ مہربانی۔ پدا ہم کسانی ءَ مردم ءَ لہتے شوق بی آئی ذہن ءَ کہ یکے شما ڈاکٹرے باں، ما انجینئرے باں، ما اشے باں، ما آئی باں۔ ہما وانگ ءِ دوران ءَ، ہمے دوران ءَ کہ تو وانگ ءَ بیتگ، ترا اے وڑیں خیال، اے وڑیں چیز اتکگ کہ من ماسٹرے بہ باں یا ڈاکٹرے بہ باں یا چی بہ باں؟ بچہ من وانگ ءِ و چونائی ءَ شوق نہ بیتا چہ بندات ءَ۔ ہو۔ پمے ہاتر ءَ چوشیں چیز منی ذہن ءَ، منی دماغ ءَ نہ اتکا۔ چوشیں خیال نہ اتکا کہ من اے وڑیں چیزے، ڈاکٹرے، انجینئرے، چوشیں نہ۔ شر، تو بلوچی تامرانی ازمکاراں چہ کجام ازمکاراں چہ متاثر ئے؟ واللہ من بلوچی ازمکاراں، بلوچی تامرانی ازمکاراں چہ کل ءَ متاثر آں۔ من یکے نام ءَ گپت نہ کناں، درست شریں ازمکار۔ نہ، گلہ کس نہ کن۔ گلہ کس نہ کن، بلے منا درست دوست باں۔ جی ہاں، بالکل۔ نہ، شر۔ ماشاءاللہ بلوچی جوانیں جوانیں ازمکار ہا، درستانی کار شر، شریں وڑیا کار کنگ۔ درست شر، درست شر۔ شر، تئی وتی جند ءَ کجام وڑیں کردار کنگ دوست بی؟ تو لوٹ ئے، تئی واہگ چی انت؟ کجام وڑیں کردار من بکناں فلمانی توکا؟ منا وتا چونائی کردار دو دوست بی پہ وتا۔ یکے و سکیں گریبی، ضعیفی، عاجزانہ۔ عاجزانہ، ہاں۔ ہمے وڑ دوست بی، و دومی من سکیں ظالمیں مردمے کردار سک دوست بی۔ ظلم و جبر ظلم و جبر بکناں، ہاں۔ یعنی ترا ولن ءِ چیز، ہاں، دوستر بی۔ جی، جی۔ شر، چوشیں کردارے ہا انگت تو نہ کتا و تئی دل لوٹی تو آئی ءَ بکنے؟ چوشیں کردار، واللہ منی ہیالا من کردار درک کتگاں و چوشیں کردار ہاسیں منی ذہن تہا نے کہ من بلوٹاں آئی ءَ بکناں۔ من گوشاں ہرچ کردارے کہ منا سنگتے دا، ہاں۔ سر چم انشاءاللہ لوٹاں کناں۔ جی۔ ہاں۔ بحیثیت یک فلم ساچ، یک سوجکار ایمان فضل۔ جی۔ منا تئی مسکرائی کردار گیشتر دوست باں، مختلفیں فلمانی توکا من دیتا، چونکہ شمئے یک تامرے ءَ اتکگا استاد شریف ءِ۔ ہاں۔ آشوب، آشوب توکا تئی کردار یا، او منی بیگواہ فلم توکا کردار یا، دگہ مختلفیں جاگہ ما ترا دیتا دی کردار منا بحیثیت یک سوجکارے، منا گوشت اودا چہ دوستر باں۔ ہاں۔ نی اگاں تو ادا وتی ہمے کردارانی، مسکرائی کردارانی، مئے چاروکانی واسطہ یک و دو ڈائیلاگ بگوشے، تئی منتوار بیں۔ واللہ منا تامرانی ڈائیلاگ خاصیں یاد نہ ہاں، بلے ہاں۔ آشوب تامر تہا یک جاگے گونڈوے کئے، گوشی منا ہرا بدے، لہتے کایاں کارانے، منی کرا یک ہرے ہستے۔ ہاں۔ آ کئیت گوشی منا ہرا بدے، ما لہتے کایاں کارانے۔ کارانے، ہاں۔ گڑا ما یہ چو جواب دیں، ہرا بدیا، ہاں۔ ہرا مارا دیا۔ ہاں۔ روے لڈی کا، لڈی بارے چیئے، منی ہرا پروشے، ہرا مارا دیا۔ ہاں۔ جی۔ ہر ندا، ہر ندا گڑا ہر ندا۔ نہ، باز وش، ماشاءاللہ، یہ کردار تئی باز وشیں کردارے۔ چوناہا چیں مئے بلوچ تامر ساچ کہ ہستاں، مختلفیں سوجکاراں، آہانی تہا چونکہ واجہ شریف بیوسیں، تو آئی گوما کار کتا، منا تو منی گوما کار کتا، انور غلام ایں، ڈاکٹر حنیف ایں، بازیں سوجکارے ہا۔ تئی ہیالا کجام سوجکار ءِ سوجکاری شرتر ایں؟ واللہ اے پدا من ترا جنائیناں، من ترا جنائیناں۔ اے پدا ہما جواب ایں کہ منا درو دوست باں۔ ہاں۔ حقیقتا گوشاں، وتی دلا چہ گوشاں۔ ہاں۔ منا ہرچی کہ گوما کہ من کار کتا یا ہرچی کہ من دیتا، ہاں۔ منی دلا منا درو دوست باں۔ پدا ہم یکے کم کہ بودناک تریں، یکے نابود تریں۔ بودناکی نابودی من نیتا۔ درو بودناک انت۔ منی ہیالاں درو بودناک۔ اے تئی وتی مہربانی ایں۔ شریں گپور جان، بلوچی تامر ہمینچک جوڑ بیتا، ہما وہدا کہ بندات ءَ تامراں بگر تا کہ دو ہنی من تو ادا نشتگیں، 2021 ایں۔ ہمینچو تامر کہ جوڑ بیتا، اے تامرانی تہا، بلوچی تامرانی تہا، ہاں۔ آ کجام تامر ایں کہ ما آئی ءَ یک سرجمیں تامرے گوشت بکنیں، ما بگوشیں واقعی ہو اے فلمے، تامرے؟ واللہ منی دلا مئے بلوچی تامرانی توکا چوشیں سرجمیں تامر انگا اڈ کنگ نہ بیتا۔ نہ بیتا، ہاں، جی۔ بگندے دیما اڈ بی، کسے اڈ بکن۔ بالکل، بلے منی ہیالا انگا چوشیں، یک ما سرجم تامرے بگوشیں، ہاں۔ چوشیں تامرے اڈ نہ بیتا من دلا۔ شر، ما چے بکنیں کہ مئے تامر سرجمیں تامر گوشگ بباں؟ منی دلا اے وہدا ما ہرچی بکنیں، مئے سرجمیں تامر جوڑ کت نہ کنیں۔ ہاں۔ بزاں مئے کرا وس واک نے، آ ساز و سامان نیستاں، آ جاگہ نیستاں۔ ہاں، سہولت نیستاں۔ آ وڑیں ہرچی مئے کرا نے۔ ہاں۔ اے وہد تہا منی ہیالا ما ہرچی بکنیں، ما شریں تامر جوڑ کت نہ کنیں۔ جوڑ کت نہ کنیں، بالکل۔ شر، تئی ہیالا بلوچی اولی تامر کجام ایں؟ کجام بیتا؟ بلوچی اولی تامر واللہ من پکا نہ ہاں، بلے من دلا حمل مہگنج۔ حمل مہگنج۔ ما ہوں انچو اشکتا کہ بلوچی اولی تامر کہ بیتا، حمل مہگنج بیتا، بلے شنگ و تالان نہ بیتا۔ آ وہدا مردماں انچیں جیڑہ و جنجال بیتگاں کہ آئی شنگ و تالانی نہ اشتا، انچیں چیزے سبب بیتگاں۔ جی، جی۔ بہرحال منی ہیالا ہم ہما تامر بیتا، حمل مہگنج۔ ہاں۔ شر گبور جان، ما گندیں کہ تو گیشتر کہ ازمکاری کتا تامرانی تہا استاد شریف بیوس گوما۔ جی ہاں۔ استاد شریف بیوس ءَ چہ ابید تو کجام سوجکار گوما کار کتا؟ استاد ءَ چہ ابید ما باز تامرانی تہا کار کتا، چونکہ تئی گوما منی ہیالاں یک دو تامرا ما کار کتا۔ انور گوما ما کار کتا، زاہد مجید گوما کار کتا، فیصل نور گوما کار کتا۔ اودا ملک سنگتاں ولید و اصغر ایشانی گوما کار کتا۔ بگندے انگا گیشتر کتا، بلے منا یاد نہ۔ شرے، ہستیں وہدا، موجودہ وہدا ہرچ لکیں تامرے جوڑ بئیگا یا کہ سرجمیں تامرے جوڑ بئیگا، تئی ہیالا اشانی کار کہ کنگا انت تامرانی سرا، اے شر انت؟ شر انت، ستا کرزاں۔ ہر کس کہ محنتے کنگیں، کارے کنگیں، آئی جنگی نہ انت، دلبڈی دیگی انت۔ منی دلا شر انت۔ اے جست تو خیر پیسرا اتکگا، بلے پدا ہم، جی۔ کہ یک شریں تامرے جوڑ کنگ واسطہ، یک ہنچیں تامرے کہ مردم بگوشی واقعی تامرے، آئی واسطہ کجام چیز ضروری آں؟ شریں اسکرپٹ، شریں ازمکار یا شریں سوجکار یا شریں ساز و سامان؟ من دل ءَ شریں تامرے جوڑ کنگا اے درستیں چیزانی ضرورت ہیں۔ ہو۔ شریں سوجکار ہے، شریں ازمکار ہے، ساز و سامان ہے، ما جاگہ ہے و لوکیشن ہے۔ ہو۔ اے کلانی ضرورت کپی، درستانی ضرورت بی مردم۔ بیت مردم۔ جی۔ انچو کہ من پیسر ترا گو کہ تو یک شریں ازمکاری ابید یک شریں نبشتہ کاری ہے، لبزانکا گوں تئی تعلق ہیں۔ جی۔ ما گیشتر کہ ہر سنگتیا کہ گند و نندے کتا، تو آہانی گوشگ ہمے بیتا کہ ما اگاں ازمکاری کنگا پہ بلوچ ءَ، پہ بلوچ چاگرد ءَ کنگا۔ جی۔ اگاں لبزانکی مردمے بیتا، اے گوشگ ہمے بیتا کہ ما اگاں نبشتہ کاری کنگا پہ بلوچی لبزانک ءَ۔ ہاں۔ نی منی جست گوں تو اش انت کہ تو نبشتہ کاری پرچا کنگا ئے؟ نبشتہ کاری ما پہ لبزانک ءَ کنگا آں، اے وا راستیں گپے، پدریں گپے۔ جی ہو۔ باقی منی ہیال انت تو جست کتگ کہ ازمکار ہم گوشگا کہ ما لبزانک واسطہ، زبان واسطہ کار کنگا آں۔ بلوچ چاگرد ءِ، بلوچ چاگرد ءِ، بلوچی زبان ءِ۔ ہاں۔ و من ہم ایشاں گوں اتفاق کناں۔ اتفاق کناں، بالکل۔ ازمکاری ابید تو یک جوانیں شاعری ئے۔ جی۔ تئی ہیال ءَ شاعری چی ئے؟ شاعری مارشتے، احساسے۔ شاعری ءَ ما تئی دل ءِ تہا ہرچی کہ ہست، آہانی درانگاز کنگ ءَ۔ آہانی درانگاز کنگ ءَ، نام۔ چاگرد ءَ ہرچی کہ گندے، آہاں مارے و آہاں درانگاز کنگ۔ درانگاز کنگ، بالکل۔ جی۔ چونکہ ما شاعری سرا گپا ایں، جی۔ و تو یک جوانیں شاعری ئے، بازیں جاگہ ما کتابانی توکا ہوں ترا ونتا، اسٹیج شو پروگرام بیتگ، ما ترا مشاعرانی تہا ہم شاعر وانگ ءَ دیتا، باز وش تو نبشتہ کنے۔ گڑا شاعری ءِ نام ءَ گرگا ایں، پہ مئے چاروکانی واسطہ اگاں تو یک شاعرے بگوشے، تئی منتوار بیں۔ جی، انشاءاللہ۔ ما خیر شریں شاعرے نا، اے شمئے مہراں، شمئے شاعری تو شریں شاعری ما ترا اشکتا، گوش داشتا۔ شما انچو منا ساڑائیگا اے۔ یک شاعرے، جی۔ کوہنیں شاعرے، جی۔ نوکیں نہ ایں۔ جی۔ بلے بگندے بازا نہ اشکتا۔ جی۔ ترا جہان ءِ کہ چم سکاں، ہیال ءَ گور کن۔ ترا جہان ءِ کہ چم سکاں، ہیال ءَ گور کن۔ ترا جہان ءِ کہ چم سکاں، ہیال ءَ گور کن، اے ہلک ءِ مردم سرا تئی شک اَنت۔ واہ، ہیال ءَ گور کن۔ زبردست، باز وش، باز وش۔ و مبیت باندات تئی وش نیاتکے بکنت سوبے۔ واہ۔ مبیت باندات تئی وش نیاتکے بکنت سوبے، ببارت جاڑیں بزے شنکاں، ہیال ءَ گور کن۔ واہ، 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 زبردست، زبردست۔ تو عشق ءِ رنگراہاں گیگ گیگا بچار سرگر۔ تو عشق ءِ راہاں۔ تو عشق ءِ رنگراہاں گیگ گیگا بچار سرگر، تو مان گیشے مزیر درکاں۔ ہیال ءَ گور کن۔ واہ، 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 باز وش، باز وش، زبردست۔ او بدار وتی تو سرے کلاہ مبارت گواتے۔ گواتے۔ بدار وتی تو سرے کلاہ مبارت گواتے۔ ترا چکاریں گوں سک ڈکاں۔ ہیال ءَ گور کن۔ زبردست، باز وش۔ و بنند گمگین وتی تو جندے بچار کنشا۔ بنند گمگین۔ بنند گمگین وتی تو جندے بچار کنشا، چہ واریا تئی نوں کانٹ گکاں۔ ہیال ءَ گور کن۔ واہ، واہ، واہ۔ ترا جہان ءِ کہ چم سکاں، ہیال ءَ گور کن، اے ہلک ءِ مردم سرا تئی شکاں۔ ہیال ءَ گور کن۔ باز وش، زبردستیں شاعری، ماشاءاللہ، تو چو وش لگے، تو شما شاعری نہ ہاں۔ سلامت بات ئے، شما مہراں۔ نہ، سلامت بات ئے۔ تئی، نوں مئے نیاد وتی گڈسرا رستا۔ جی۔ مئے دیوان ءِ آخرا اگاں تو وتی چاروکاں، وتی فیناں یا بلوچ ءَ پیغامے چیزے دات، گوشگ لوٹ، گوشت کنے۔ من و ہرچیں بودناکیں مردمے ناں کہ یکے سکینے دات بکناں۔ منی چاروکاں گوں اے دزبندی انت کہ تپاکی درستاں چہ مستریں چیز، تپاک بئے، ہور بئے، یکے دومیگا برداشت بکنئے۔ اے درستاں چہ مستریں چیز انت۔ سلامت بات ئے۔ گلیں چاروکاں، اش ات بلوچی تامرانی جوانیں ازمکار و شریں شاعر سنگت گپور گمگین کہ آئی ءَ وتی دیوان ءِ گڈسرا گوشت کہ درستاں چہ مستریں چیز اتفاق و اتحاد و یکوئی۔ مئے گوں شما دزبندی ہمیش انت کہ یکوئی نیمگا گیشا چہ گیش روگ ءِ جہدا بکنیں۔ جی۔ و ما وتی دیوان ءَ ہمدا چہ آسر کنیں، چہ شمارا اجازت لوٹیں۔ چو مدامی وڑا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنے۔ ہر جا و ہر کجا ئے، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ئے۔ سلامت بات ئے۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔